لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. ڪڻو نڪتو هو عمري جو ته مولودن جي محفل ۾، ٿيو ڏاڍو هيس خوش مان اچي فرحت وئي دل ۾. علامه حيدريء جي هو هٿن سان سو ڪڻو نڪتل هيو 2008 جو سن، هيو 2008 جو سن، اها ان سال هئي محفل. مگر 2010 سن ۾ سفر منهنجو مديني ٿيو. هئي آگسٽ جي تاريخ پهرين ڏينهن آچر جو. مديني جي سفر جي لئي جڏهن گهر کان مان نڪران پيو، سفر جي خير برڪت لئي، سفر جي خير برڪت لئي نفل مسجد ۾ مون پڙهيو. حاجي امداد وٽ پهتس گهران نڪري ڪري مان پوء، جو ميلي ٻنهي جو هي سهانو پڻ سفر گڏ هو. اتان گڏجي به نڪتاسين، ڪراچيء ۾ پوء پهتاسين. اتي وهنجي مٽي ڪپڙا، اتي وهنجي مٽي ڪپڙا پوء ايئرپورٽ تي وياسين. اسان عمري جي نيت سان اتي احرام پهريوسي. اڇو احرام پائي پوء نفل اتڙي پوء پڙهيوسي ۽ ايئرپورٽ تي ئي پڻ عصر جو فرض به پڙهيو. جهاز اندر ويهڻ جي لئي، جهاز اندر ويهڻ جي لئي ٿيو اعلان اتڙي پوء. هيون سيٽون اسان جون گڏ جهاز اندر جو پهتاسي. سعوديا ايئرلائن هئي جنهن تي سوار ها ٿياسي. 7:15 جهاز اڏريو ۽ منزل ڏي روانو ٿيو. وڌي پوء بيقراري وئي، وڌي پوء بيقراري وئي ته دلبر وٽ ڪڏهن پڄندم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. فرض مغرب جو پڙهيوسي جهاز هلندي جهاز اندر. پڙهون لبيڪ پيا سڪ سان چئون لبيڪ پيا هر هر. ۽ 3.75 گهنٽن ۾ جدي اڏري جهاز پهتو. جڏهن بيٺو جهاز اتڙي، جڏهن بيٺو جهاز اتڙي لٿو هر هڪ مسافر پوء. عرب جي سرزمين تي جو پياسا نيڻ پيا منهنجا، خوشي ڏاڍي رسي دل کي کيان مون ساهه ات سرها. پوء ايئرپورٽ کان ٻاهر هلي نڪري جو آياسي. مڪي جا ۽ جدي جا دوست، مڪي جا ۽ جدي جا دوست اتي ها انتظاريء ۾. جدي جا دوست ها جيڪي وٺي هلياسي پنهنجي در. عشا جو فرض ات پڙهيو جماعت سان ٿيو بهتر. تڪلف واري ماني ڪئي انهن دوستن ڀلارن هئي. ڪچهري قرب واري ٿي، ڪچهري قرب واري ٿي پوء مولودن جي محفل ٿي. ڀلا ماڻهو جدي جا ها انهن کان موڪلايوسي. مڪي جا دوست به گڏ ها مڪي ڏي پوء هلي پياسي. سواري دوستن جي هئي، سواريء جي سهولت هئي. انهيء جي ئي ڪري، انهيء جي ئي ڪري تڪليف سواريء جي نه ڪائي ٿي. ٿيو هو رات جو هڪ جو حرم جي در تي لاٿائون. ويا پوء موڪلائي سي چيائون صبح اينداسون. ڏٺم هيڏي ۽ هوڏي جو ته دنيا ئي نرالي هئي. خيالن ئي خيالن ۾، ख़यालनि ई ख़यालनि में घड़ी खन थी वियो हुस गुम। लही थक विया उमिरि जा ई मदीने में जॾहिं पहुतुमि, लही थक विया उमिरि जा ई मदीने में जॾहिं पहुतुमि। सफ़र सारो ॿुधायां थो, सफ़र सारो ॿुधायां थो त कीअं पहुतुमि ऐं छा पसियुमि। लही थक विया उमिरि जा ई मदीने में जॾहिं पहुतुमि। ज़हन हाज़िर करे अॻिते विखुनि खे पोइ वधायोसे, ऐं काबे जे पुॼण ताईं पोइ नज़रुनि खे झुकायोसे। पुॼी काबे जे वेझो पोइ खयमि नज़रूं ॾिठुमि काबो, बिना अखि जे छिंबिण जे मूं, बिना अखि जे छिंबिण जे मूं घुरियूं दुआऊं उते ई पोइ। जो काबे ते नज़र पहिरीं पवे दुआ जेकी घुरबी आहे, उहा रब वटि दुआ बेशक पकी मंज़ूर थींदी आहे। अजब मंज़र हो काबे जो, अजब जलवा काबे जा, अखियुनि मां लुड़क जारी हा, अखियुनि मां लुड़क जारी हा, ऐं साहनि में पोइ सुॾुका हा। अखियूं हैरान थियूं मुंहिंजूं, कशिश ॾाढी हुई काबे में, हुई पालोट रहमत जी उते काबे जे जलवे में। अजब छिक आहे काबे में, उते छिकजी पुॼे हर को, उते पहुचण खां पोइ पूरो, उते पहुचण खां पोइ पूरो थिए अरमान थो दिलि जो। अजब हुई कैफ़ियत मुंहिंजी ॾिसी काबे खे साम्हूं मां, कयमि बेहद शुक्र रब जा त हितिड़े कीअं पहुतो हां। करे एहसान रब जंहिं ते उन खे हिते घुराए थो, के रहमत जा ऐं बख़्शिश जा, के रहमत जा ऐं बख़्शिश जा ख़ुदा जलवा पसाए थो। हरम में बरकतूं आहिनि, हरम में रहमतूं आहिनि, कसम काबे जे रब जो आ अजब हिते फरहतूं आहिनि। हुई मौसम जो गर्मीअ जी तलब पैदा थी पाणीअ जी, उते कूलर भरिया पिया हा, उते कूलर भरिया पिया हा, मूं पीतो ढो करे ज़मज़म। लही थक विया उमिरि जा ई मदीने में जॾहिं पहुतुमि, लही थक विया उमिरि जा ई मदीने में जॾहिं पहुतुमि। सफ़र सारो ॿुधायां थो, सफ़र सारो ॿुधायां थो त कीअं पहुतुमि ऐं छा पसियुमि। लही थक विया उमिरि जा ई मदीने में जॾहिं पहुतुमि। करनि तवाफ़ पिया माण्हू ॾिठुमि काबे जे चौधारी, ज़मज़म ॾियण खां पोइ कई तवाफ़ जी तयारी। हजर असवद लॻल आहे जो काबे जे त हिकु कुंड ते, ऐं साम्हूं हजर असवद खां, ऐं साम्हूं हजर असवद खां शुरू तवाफ़ पोइ कयोसीं, शुरू तवाफ़ जो कयोसीं, चकर टिनि में रमल कयोसीं, करे पूरा चकर सत पोइ वरी ज़मज़म खे पीतोसीं। ख़लीली हिन कदम जाते नफ़िल उतड़े पोइ पढ़ियोसीं। क़बूलियत जी जॻह हीअ हुई, क़बूलियत जी जॻह हीअ हुई, दुआ में वक़्तु कटियोसीं। नफ़िल मां थी करे फ़ारिग़ सफ़ा ॾे पोइ हली पियासीं। हरम सां गॾु सफ़ा आहे उते जल्दी ई पहुतासीं। सफ़ा ते दुआ घुरीसीं उते करे मुंहुं पोइ काबे ॾे, ऐं मरवा जे पहाड़ीअ ॾे, ऐं मरवा जे पहाड़ीअ ॾे असां ड्रोड़ूं पोइ पातियूंसीं। सफ़ा मरवा ते ड्रोड़ण जा ईअं पूरा चकर सत कया। हुई हीअ जाइ बरकत जी दुआ जे लाइ उते हथ खयां। सफ़ा मरवा खां वापसि थी असां काबे ॾे आयासीं, ऐं काबे जे पोइ वेझा थी, ऐं काबे जे पोइ वेझा थी असां दीदार पे कयासीं। ईअं दीदार कंदे ई वियो गुज़री वक़्तु केॾो, ख़बर ई कान पई मूंखे त केॾो वक़्तु मूं कटियो। कॾहिं मुरकां पियो मां ऐं कॾहिं ॻोढ़ा ख़ुशीअ जा हा, आयुसि सोचुनि मंझां निकिरी, आयुसि सोचुनि मंझां निकिरी, फजर वारी अज़ां जो ॿुधमि। लही थक विया उमिरि जा ई मदीने में जॾहिं पहुतुमि, लही थक विया उमिरि जा ई मदीने में जॾहिं पहुतुमि। सफ़र सारो ॿुधायां थो, سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. اذان ڏاڍي اثر واري ٻڌم ڏاڍو توجو ٿيو. هيو سامهون اتي ڪعبو فجر جو فرض ات پڙهيو. فرض کان پوءِ تلاوت ۽ ذڪر اذڪار ات ڪيوسي. سچيءَ دل سان ندامت جا، سچيءَ دل سان ندامت جا اچي ويا ڳوڙها اکڙين ۾. اسان ٻاهر پوءِ آياسين صبح جا ٿي ويا اٺها. حرم وٽ هو ڇڏيو جن سي وٺي ويا دوست راتو ڪا. اتي اول ته پهچڻ ساڻ وارن کي پوءِ ڪوڙايو. هاڻي عمرو ٿيو پورو، هاڻي عمرو ٿيو پورو ۽ پوءِ احرام کي لاٿو. اتي وهنجي مٽي ڪپڙا ان کان پوءِ سمهي پياسين ۽ جلدي ننڊ جي دامن ۽ محلن منجهه پهتاسين. وري پوءِ حرم پهتاسين، اٿي ننڊ مان توانا ٿي. اتي ائين ڏينهن پئي گذريا، اتي ائين ڏينهن پئي گذريا. حرم ڏي ايندي ويندي ئي نمازون با جماعت جو وڃي ڪعبي اندر پڙهندو ته 1 لک جي نمازن جو اجر ان کي آهي ملندو. ڪيون مون زيارتون ڪي ئي گهڻن مشهور جاين جون، ٿيون آسون گهڻيون پوريون، ٿيون آسون گهڻيون پوريون. ڪيون جو زيارتون اتي مون، جتي ٿيو چنڊ ٻه ٽڪرا هو نبيءَ جو معجزو ٿيو هو. جبل قبيس سو اڄ به اتي آهي اڃا بيٺو. جتي ڄايا سڄڻ سائين ڏٺو مون جاءِ ان کي به. ڪتب خانو ٺهيل اتي آ، ڪتب خانو ٺهيل اتي آ، جتي ٿيو آ نبي جو ڄم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. منا ۾ جو ويس اتڙي نشان شيطان جا ٽي ها. هجي لعنت سدا ان تي هي دشمن به ازل کان آ. ڏٺي مون واديءَ محسر جتي آيو هيو ابرو. جو هاٿي ڪاهي ڪعبي کي، جو هاٿي ڪاهي ڪعبي کي آيو ڊاهڻ هيو بڇڙو. ابابيلن هڻي پٿريون ڪيو هو ناس پوءِ لشڪر. ۽ ڪعبي جي حفاظت لاءِ خدا سڀ کان آ طاقتور. مون مزدلفو گهميو سارو ڏٺو پهريون دفعو مون هو. چون ٿا رات ٽڪيو هو، چون ٿا رات ٽڪيو هو اتي ڏاڏو آدم پيارو. ڏٺم عرفات جو ميدان جتي مسجد هئي نمرا. اتي خطبو آهج ٿيندو اتي ئي رڪن اعظم آ. ڏٺو رحمت جبل کي مون اهو عرفات ۾ ئي آ. اتي حضرت حوا آدم، اتي حضرت حوا آدم هئا سالن کان پوءِ مليا. پوءِ غاري ثور تي چڙهيم چڙهائي 1.5 گهنٽو ٿي ويس ان غار ۾ اندر. اندر ۾ آس هئي ڏاڍي. حديبيه جي صلح واري جڳهه کي به ڏسي آيم. جتي ٿي بيعت الرضوان، جتي ٿي بيعت الرضوان ان جاءِ تي پهتم. قبر ۾ مون نه سائڻ جي ڏٺم جو ڪل پڙهيم اتڙي. چڙهي غاري حرا تي ويم لڳا 50 منٽ مون کي. ڪيون مون زيارتون ڪي ئي انهن مان ڪجهه ٻڌايون هي. رهي 9 ڏينهن مڪي ۾، رهي 9 ڏينهن مڪي ۾ مديني پوءِ روانو ٿيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. مڪي کان پوء مديني ڏي ڪري عمرو جڏهن پهتس. حاجي امداد چيو مون کي ادا هوڏي ته سامهون ڏس. اهي نيلون ٿي روضي جون اتي ئي دوست جو گهر ٿي. اتي آقا محمد ٿي. اتي آقا محمد ٿي اتي رحمت سندو در ٿي. چيم دل کي نه ٿي ماندي اڃا توکي کپي ٻيو ڇا؟ نه ڪر غم تون چري هاڻي ويا سڀ سال فرقت جا. سڄي منهنجي حياتيء ۾ خوشي اهڙي نه آئي هئي. اچي پهتم مديني ۾، اچي پهتم مديني ۾ نصيبن ۾ ڀلائي هئي. ادب جي جاء هئي ان لئي وڃي پهريان ته ويهتاسي. ڪري تبديل پو ڪپڙا ۽ خوشبو ڀي لڳائي سي. عجب حالت هئي دل جي جڏهن روضي تي پهتاسي. متو مانڌاڻ ڳوڙهن جو، متو مانڌاڻ ڳوڙهن جو جڏهن حاضر اتي ٿياسي. گهڻن سالن ۽ ورهين کان اها منهنجي تمنا هئي. اول روضي تي پهچي مون هٿن ٻن سان سلامي ڪئي. درودن ۽ سلامن جو ڪيو هو پيش مون هديو. پڙهيم ڪلمو اتي ڏاڍيان، پڙهيم ڪلمو اتي ڏاڍيان شفاعت جو عرض ڀي ڪيو. ابوبڪر و عمر کي ڀي سلامن جو ڏنم تحفو. پيغمبر سان سدا گڏ هن ڀلو ٿن ڀاڳ ڏس ڪيڏو. اهي لمحا وصل جا ها خوشين جا پو هئا ڳوڙها. ڪيا اڄ قرب رب ڪيڏا، ڪيا اڄ قرب رب ڪيڏا نفل شڪران جا پڙهيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. عجب روضي جو منظر آ حرم جو ڀي عجب منظر. ڪشش اهڙي رکيل هت آ چوي دل ٿي اچان هر هر. حرم ۾ ناهي ڪا گرمي سدا ٿڌڪار هت آهي. حرم ۾ اهڙي فرحت آ، حرم ۾ اهڙي فرحت آ اچڻ دل ٿي اتي چاهي. ۽ هڪ سيڪنڊ بجلي ڀي ڪڏهن بند ڪانه ٿيندي آ. هتي هرگز حرم ۾ ڪا پريشاني نه رهندي آ. لکين موجود ماڻهو پر نه هلڪو شور هت آهي. صفائي ڀي سدا آهي، صفائي ڀي سدا آهي ۽ ڪا ميراڻ هت ناهي. حرم جا هت وڏا گنبد ٿين اڳتي ۽ پوئتي ٿا. حرم جا هن ٿنڀا سهڻا عجب بيهڪ انهن جي آ. حرم جا هي منارا ڏس ته ڄڻ نوراني لاٽا هن. اهي لاٽا ته نوراني، اهي لاٽا ته نوراني دنيا ۾ ئي ڪٿي ناهن. حرم جون مون ڏٺيون ڇٽريون ڇٽريون مينار بڻجن پيون. وري ساڳيون کلن پيون ۽ وري ٿڌڪار بڻجن پيون. نبيء جي پاڪ روضي کي لڳل ڄاريون وڻيون ڏاڍيون. ڏسي تن کي پسي تن کي، ڏسي تن کي پسي تن کي اکيون منهنجون ٺريون ڏاڍيون. نه بدعت آ هتي ڪا ئي نه مشرڪ جي ڪا عزت آ. مشرڪيء کان ته روڪڻ لئي هتي دربان بيٺا ها. حرم جو فرش به سهڻو ۽ ديوارون به ڇا چئجن ۽ بلبن جي ۽ لائٽن جي ۽ بلبن جي ۽ لائٽن جي حرم ۾ آ عجب رم جھم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. مديني ڏينهن گذريا ٻه ته چنڊ رمضان جو بيٺو. سڄڻ جي در تي زمزم سان ڪبو افطار هو روزو. مديني جا مٺا ماڻهو ٻڌم جهڙا ڏٺم اهڙا. هو دسترخوان پنهنجي تي، هو دسترخوان پنهنجي تي وجهي ڀاڪر ويهارين پيا. هيا سنڌ جا اتي ماڻهو جيڪي ها ميزبان دلبر. انهن ۾ قرب هو ڏاڍو، ڪرن دعوت پيا هر هر. ڏنئون هديا ۽ تحفا ڀي، وڏو اڪرام تن ڪيو هو. حاجي امداد جي محفل، حاجي امداد جي محفل اتي هوندي هئي روزانو. کڻان مان نانء ڪهڙن جا، ڀلا ماڻهو هيا سارا. وڏي عزت ڏنئون اتڙي، هيا ماڻهو پرين پيارا. مڪي جي ڀي ائين ماڻهن اسان جي خوب خدمت ڪئي. وڏي شابس انهن کي آ، وڏي شابس انهن کي آ، وڏي تن ڀي ته عزت ڪئي. انهن اڪرام ايڏو ڪيو، نه سوچيو هو ته ائين هوندو. سدائين برڪتون هوندن، وڏو سڀني هو ٿورو ڪيو. مڪي جا ۽ مديني جا سڀئي ماڻهو ڀلارا آهن. خوشامد ناهي رب ڄاڻي، خوشامد ناهي رب ڄاڻي، دنيا ۾ ئي نيارا آهن. مڪي جي آ هوا برڪت، مديني جي هوا رحمت. تڏهن تن جي طبيعت ۾ گهڻي کان هئي گهڻي قربت. عجب رمضان ۾ برڪت ڏٺم مڪي مديني ۾. ته ڄڻ محسوس ٿيو مون کي، ته ڄڻ محسوس ٿيو مون کي، رڳو خدمت ڪرڻ اٿن ڪم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو، ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. مديني جون ٻڌايان ٿو، ڪيون مون زيارتون جيڪي. خريديو هو مٺي عثمان، ڏٺو مون کوهه ان کي ڀي. اڃا ڀي کوهه سالم هو، هيو ان ۾ اڃا پاڻي. سخي عثمان هو بيشڪ، سخي عثمان هو بيشڪ، انهيء جنت آهي ماڻي. ۽ ٻن قبلن واري مسجد غمامه ۽ جمع مسجد ڏٺيون مون مسجديون ٻيون ڀي، ڏسي آيس قبا مسجد. ڏٺو مون احد جو ميدان، ڏٺيون قبرون شهيدن جون. انهن قبرن جي چوڌاري، انهن قبرن جي چوڌاري هيون لڳلان وڏيون ڄاريون. قبر عثمان سائينء جي ڏٺم جنت بقيع اندر. امڙ سائڻ حليمه جي ڏٺم اتڙي قبر ظاهر. پيغمبر جي نياڻين ۽ حرم جون اتي هيون قبرون. صحابين جون هيون قبرون، صحابين جون هيون قبرون، پڙهيا تن لئه اتي قل مون. رياض الجنة ۾ دل سان نفل ڪافي دفعا پڙهيا. هتي جنت ۾ آندوئي جيئن اتي جنت ڏجان مولا. مٺي سهڻي مديني جون سٺيون مون کارڪون کاڌيون. ۽ کاڌيون خوب مون عجوا، ۽ کاڌيون خوب مون عجوا، اتي ٻيون ڀي هيون جنسون. سڄڻ کان موڪلاڻيء جي ڀري سي حاضري آخر. مديني جي چميم ڌرتي وري ڳوڙها ٿيا ظاهر. لٿي سڪ ڪانه هئي ليڪن وري ڀي شڪر مالڪ جا. رهي ڏهه ڏينهن مديني ۾، رهي ڏهه ڏينهن مديني ۾، تياري پو مڪي جي ڪيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو، ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. ٻڌو احرام عمري لئه مديني پاڪ مٺڙي مان. بدر وارو وتو رستو، بدر جو ڀي ڏٺو ميدان. بدر جي جنگ جو نقشو تري آيو ذهن تي سو. ٺهيل اتڙي هئي مسجد، ٺهيل اتڙي هئي مسجد، جتي خيمو نبيء جو هو. پڄي پهريان ته ڪعبي جو ڪيو طواف عمري جو. سعي پوري ڪئي سي ۽ پوء وارن کي به ڪوڙايو. حجر اسود کي به چميم، روئي ڪعبي کي چنبڙيو هيم. حطيم اندر نفل پڙهيم، حطيم اندر نفل پڙهيم، ڏسي ڏوهن کي روئي پيم. اچي ٿيا ڏينهن جو پورا اسان جي واپسيء جا ڀي. هئي آگسٽ جي تاريخ 26 جدائي ٿي. ڪيوسين الوداع جو پوءِ اسان طواف به روئندي. مڪي مان موڪلاڻي ڪئي، مڪي مان موڪلاڻي ڪئي، پڳاسين رات جو جدي جو 3:30 ٿين اتي پيا جهاز اڏريو هو جدي کان. جهاز اندر رکيو روزو ادا ڪئي پوءِ فجر دل سان. فجر جو فرض هو پڙهيو حاجي امداد جي پويان. شڪر الله جا بيحد، شڪر الله جا بيحد، سفر ٿيو خير خوبيءَ سان. وري مڪي مديني ڏي خدا سائين گهرائيندو. گهري آيو دعائون مان وري روزو پسائيندو. ثواب عمري جو بخشم جو هيس موجود مڪي ۾. الاما حيدريءَ کي ۽ شهيد امتياز مٺڙي کي. ڪلاڪن چئن ۾ پهچي وياسين پوءِ ڪراچيءَ ۾. لٿس جيئن ئي ڪراچيءَ ۾، لٿس جيئن ئي ڪراچيءَ ۾، مٽيل دنيا حفيظ ڀايم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم. سفر سارو ٻڌايان ٿو، سفر سارو ٻڌايان ٿو ته ڪيئن پهتم ۽ ڇا پسيم. لهي ٿڪ ويا عمر جا ئي مديني ۾ جڏهن پهتم.